هل موچي، جوتي کي ٿڪ بجو ڪر ته آئون وڃان. بچو چريا، مٿي تي پٽي ٻڌي پئي اٿئي، ڪنهن سان جهيڙو ڪيو اٿئي ڇا؟ اي نه ڙي نه، ڪالهه به ڪاڻي وٽ ويٺو هوس، مٿان پڻس اچي ويو. ڪاڻي مون کي ڊم ۾ لڪائي ڇڏيو، پر نڀاڳي دلو کڻيو ٿي ڊم ۾ اڇلائي ته منهنجي مٿي جو ڏگر نڪري ويو. اڇا ته تون ڊم ۾ لڪو ويٺو هئين. ها پر هڪڙي ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي يار. ڪهڙي ڳالهه؟ آئون ڪاڻي جي گهر وڃان ٿو، مٿان پڻس پڄيو وڃي. پڻس الائي جن جو پٽ آهي، نڀاڳي کي خبر ڪيئن ٿي پئي. ڀلا تون ڪاڻي جي پيء کي سڃاڻين سهي؟ اي ڍنڍڙي خدا ڪنڌ ڀڃيس، نڀاڳو سندن جي سور ۾ سڙي مري، مون اڃا تائين ڏٺو ئي ڪونهي. خير، آئون هلان ٿو ڪاڻيء ڏانهن، ٻيڙا ئي پار. هل ٻچا، اڄ ته آئون توکي ڦليار ڪري موٽندس. نڀاڳا، توکي خبر ڪونهي ڪاڻي جو پيء آئون آهيان. اڄ گاسليٽ ۽ باڪس وٺيو ٿو اچان، ساڙي چٽ ڪندوسين. بچو چريا، ڪالهه جوڻي ڌڃاڻي منهنجي گهر ويٺي بيستي ڪري وئي آهي. دل وڏي ڪر ڪاڻي، بيستي انهن جي ٿيندي آهي جن جي ڪا عزت هوندي آهي. ڇا چئي؟ مون چيو کٽڪو نه ڪر. ها، اڄ لٺين جي اهڙي ٿو باهه ڏيانس، سرمي جي جاء تي مريون ڪٽي ٿو اکين ۾ وجهانس. تون ته اڃا هڪڙي اک کڻيو هلين پئي نه، جهڙو سوزڪي جي سائيڊ بتي ڀڳي پئي آهي. پر ڌڃاڻي ته سڀاڻي کان ٺپ انڌي هوندي. سچ پچو چريا، تون ڌڃاڻي جي اکين ۾ مريون وجهندين؟ چوين ته ٿوريون مريون تولاء به کڻيو اچان. ڇڏ انهن ڳالهين کي، ٻڌاء مون لاء اڄ ڇا آندو اٿئي؟ چاقو. سٺو ڪئي، هان؟ چاقو؟ ها چاقو، اڄ جو اڄ مون سان شادي ڪر نه ته اهو ڪاڻو ڍور ڪهي پيو ويندو. پر شادي لاء ته جڏهن بابا راضي ٿئي. پڻهين رڳو مون کي هڪڙو دفعو ڏيکار، منهن تان گوشت جو ٻوڙ هاري پوء مٿان ڪتو ڇڏي ٿو ڏيانس، پاڻهي ها ڪندو. نه نه، پهرين تون ڌڃاڻيء کي طلاق ڏي. اسان ۾ طلاق جي ڪار ڪانهي، اسين ٺپ ماري پوء ڇڏيندا آهيون. ڪاڻي ڇوري، در کول! اي در کول ڪاڻي، بچو چري کي ٻاهر ڪڍ، اڄ سڄو راڄ وٺي آئي آهيان. اي بچو چريا، هاڻي ڇا ٿيندو؟ ٻاهر بابا به آهي، جوڻي به، راڄ جا ماڻهو به آهن. مارائي وڌين نه ڪاڻي، مارائي وڌيم. نڀاڳي پاڻ ته ڪاڻي آهين پر سڄن کي به ساڻو ڪري ماريو اٿئي. هاڻ ٻڌاء ڪٿي مران، ڪٿي لڪان؟ هو ڪاٺي صندوق آهي نه، ان ۾ لڪي رهو. جلدي ڪر، جلدي ڪر. اي موئي، شل ڳاٽو ڀڄنئي، در ڇو نه ٿي کولين؟ در کول ڇوري، اڄ آئون ان گهر کي ئي باهه ڏيندس. ها، ڪاڻي پڻهين گهر کي باهه ٿو ڏي. نڀاڳي صندوق به ڪاٺ جي آهي، آئون ته صندوق منجهه ئي سڙي مري ويندس. تون دل وڏي ڪر. ها، ويهه صندوق ۾ ته آئون صندوق کي ڪڙو ڏيان، پوء در جو ڪڙو کوليان. شابس، هاڻي در کوليان ٿي. اي موئي، ڪٿي آهي بچو چريو؟ آئون پڇان ٿي ته ڪٿي آهي بچو چريو؟ موئي، شل پنهنجي باهه ۾ پاڻ سڙي مرين، هتي ڪٿان آيو بچو چريو؟ ڇو اچي ڇتي ٿي آهين؟ اي موئي، ڇتي هوندينء تون! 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 چپ! ڪتن واري ويڙهه بند ڪريو، هلو گهر کان ٻاهر نڪرو، آئون گهر کي باهه ٿو ڏيان. ها، ڏي باهه، جيڪڏهن بچو گهر ۾ هوندو ته سڙي مرندو، اهڙي مڙس کان آئون بيواهه ڀلي آهيان. ڀلي باهه ڏي بابا، پر هوء صندوق ته ٻاهر ڪڍي ڇڏ، ان ۾ امان مرهيات جا ڪپڙا ۽ ٿانو پيا آهن. ها ڇوري ها، اها صندوق ته مون کي به مٺي آهي. اها صندوق تنهنجي ماء ڏيج ۾ آندي هئي. اڙي ڪريمنا، مون سان نه ٿا، صندوق ۾ هٿ وجهي گهر کان ٻاهر رکو، آئون گهر کي باهه ٿو ڏيان. شاباس، کڻو صندوق کي. آهستي آهستي، خيال سان کڻو. ها ها، کڻي اچي گهر کان ٻاهر رکو. اي مئا، ڏي باهه اڃا پيو ڏسين. ها مائي ها، پهرين گاسليٽ ته ڇٽيان، پوء تيلي ٿو ڏيان. ها ها، ڏيو باهه گهر کي، آئون ته ٻاهر صندوق تي چڙهي ٿي ويان ۽ ڪلام ٿي ڪڇان.